نرسنگ کالج تربت میں موسمیاتی تبدیلیوں سے لوکل کمیونٹی کو تحفظ اور آگاہی دینے کے حوالے سے سیمینار کا انعقاد کیا گیا، جس میں سیمینار کے مہمان خاص ایڈیشنل ڈپٹی کمشنر کیچ خلیل مراد، پی you اے این کے گوادر چیپٹر کے صدر ڈاکٹر عدنان بلوچ، سابق سفیر محمد ندیم، ڈسٹرکٹ فاریسٹ آفیسر نصرت اللہ بلوچ، ایکسچینج سفیر ندیم، یوتھ الومنائی گروپ کے ڈائریکٹر پروین نور، الومنائی گروپ کی مہناز سراج بلوچ اور نرسنگ کالج کے طلبات نے موسمی تبدیلی اور اس کے اثرات پر تقاریر اور پینل ڈسکشن کیا گیا۔ سیمینار کے بعد پرنسپل مہرالنساء اور اے ڈی سی خلیل مراد نے وش نیوز سے گفتگو کرتے ہوئے موسمیاتی تبدیلی کے حوالے سے بتایا کہ ارریگولر ٹیمپریچر وجہ چی کہ اے ٹیمپریچر 51، 52، 53 ءَ پیداک انت تربت ءَ۔ مطلب ای وجہ چی مردم سفر کنگا انت۔ من ہمے ڈسٹرکٹ کیچ ءِ مردمانا ہمے ریکویسٹ کناں شمے توسط ءَ، میڈیا توسط ءَ چی کہ آ وتی ای کہ گرما کاؤنٹر کنگ ءِ واسطہ مارا صرف یک دو کار کنگی۔ زیادہ سے زیادہ ما درچک بجناں، وتی ہما لوگ ءِ دیما یا ارد و گرد ءَ ہر جگہ ہستے ما درچک بجناں اور ای کہ گرم ہستی ایشرا کاؤنٹر بکناں۔ کہ کم از کم زیادہ سے زیادہ کلائمیٹ چینج حوالہ ما گوشیں زیادہ کچرا وغیرہ مکننتے اور ایئر پولوشن وغیرہ چلگا ہاں، ایشانی سرا بایدہ ایں کم وتی کم بکناں۔ او انچو گاڑیاں کہ چلگا ہاں، ہر یا لوگ یا چار چار پنچ پنچ گاڑی ہستاں، ایشانی سرا زیادہ پولوشن پیدا کن جو کہ مئی ریسپائریٹری اور سرکولیٹری سسٹم ءِ سرا میگا باز افیکٹ کنگا ہاں۔ نو ایشانی توکا بایدہ ایں کہ یک ہر لوگ یا بجائے پنچ آ یک گاڑی بھی بیتیں اور آئی دا مئے استیں مخلوق ءِ یک بلاہیں ایشوی مسئلہ ءِ حل بوتو کت کنتیں۔ نو ما اے میسج ءَ دئیں کہ بایدہ ایں وتی ہما کہ مئے مردم استاں آہاں ما اویئر بھی دیاں ہیلتھ ایجوکیشن ءِ حوالہ ءَ کہ وتی ہما کہ ویسٹ ہما استاں یا کہ فوڈ ہما ویسٹ وغیرہ استاں ایشاناں یک انچیں جاگہ یا دفن بکناں کہ اودا تاکہ پولوشن مزید جوڑ مبی و مئے مخلوق ءِ سرا اثر مکننت۔ سیمینار کے اسٹیج سیکرٹری کے فرائض یوتھ الومنائی گروپ کے ڈائریکٹر پروین نور اور الومنائی گروپ کے رکن مہناز سراج نے سرانجام دیے۔ وش نیوز، کیچ۔